محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. واسمع دعائي إذا دعوتك، واسمع ندائي إذا ناديتك، وأقبل علي إذا ناجيتك. فقد هربت إليك ووقفت بين يديك مستكينا لك، متضرعا إليك، راجيا لما لديك من ثوابي، وتعلم ما في نفسي، وتخبر حاجتي، وتعرف ضميري، ولا يخفى عليك أمر منقلبي ومثواي. وما أريد أن أبدأ به من منطقي، وأتفوه به من طلبتي، وأرجوه لعاقبتي. وقد جرت مقاديرك علي يا سيدي، فيما يكون مني إلى آخر عمري، من سريرتي وعلانيتي، وبيدك لا بيد غيرك، زيادتي ونقصي ونفعي وضري. إلهي إن حرمتني فمن ذا الذي يرزقني، وإن خذلتني فمن ذا الذي ينصرني. إلهي أعوذ بك من غضبك وحلول سخطك. إلهي إن كنت غير مستأهل لرحمتك، وأنت أهل أن تجود علي بفضل ساعتي. إلهي كأني بنفسي واقفة بين يديك، وقد أضلها حسن توكلي عليك. فقلت ما أنت أهله، وتغمدتني بعفوك. إلهي إن عفوت فمن أولى منك بذلك، وإن كان قد دنا أجلي ولم يدنني منك عملي، فقد جعلت الإقرار بذنب إليك وسيلتي. إلهي قد جرت على نفسي في النار
النذر له فلها الويل إن لم تغفر له. إلهي لم يزل برك علي أيام حياتي فلا تقطع برك عني في مماتي. إلهي كيف أيأس من حسن نظرك لي بعد مماتي وأنت لم تولني إلا الجميل في حياتي. إلهي تولوا من أمري ما أنت أهله وعد علي بفضلك على مذنبين قد غمره جهل. إلهي قد سترت علي ذنوبا في الدنيا وأنا أحوج إلى سترها علي منك في الأخرى إذ لم تظهرها لأحد من عبادك صالحين. فلا تفضحني يوم القيامة على رؤوس الأشهاد. إلهي جودك بسط عملي وعفوك أفضل من عملي. إلهي فسرني بلقائك يوم تقضي فيه بين عبادك. إلهي اعتذار من لم يستغني عن قبول عذري فاقبل عذري. يا أكرم من اعتذر إليه المسيئون. إلهي لم ترد حاجتي ولم تخيب طمعي ولم تقطع منك رجائي وأملي. إلهي لو أردت هواني لم تهزني. إلهي لو أردت هواني لم تهزني ولو أردت فضيحتي لم تعافني. إلهي ما أظنك تردني في حاجتي. إلهي
إلهي فلك الحمد أبدا أبدا دائما سرمدا يزيد ولا يبيد كما تحب وترضى إلهي إن أخذتني إلهي إن أخذتني بجرمي أخذتك بعفوك إلهي إن أخذتني اے میرے معبود اگر تو مجھے جرم پر پکڑے گا تو میں تیری بخشش کا دامن تھام لوں گا. دوستان عزیز ماہ رمضان شروع کیگی بکار دے مدخ پر نفس تسکیہ کو کہ یو انسان پروردگار عالم گناہ بندے و گوری اللہ نئی نوا آگا چوکو سزا نخلص ولی نشی کہ یو انسان گناہ کبھی مو گناہگار یو معصیت کار یو دا اللہ درگاہ تحذیر شوی منا گناہانی شوی دی و یاد وسطو اللہ رب العالمین آگا عظیم پروردگار دے زغو دمو ٹولو گناہانو بندی پردے چھولی دی تلک جان سر سوچ وکا شہید عارف حسین الحسینی بدغ جملہ زکل ملی دبدیر جڑی در کمی جملی تا زکل دغ انسان زموستا ٹول مرد خودے منی کی تیر کردے خو کچیر خودے ما جہنم توجوی زبا اہل جہنم تس جواب ورکو. عزیزان محترم پروردگار عالم انسان پکار دے دسی وقت نزان وسطی پروردگار عالم انسان نخپل مخوڑوی ویل دنیا کی ٹولنا غٹا سزا دا غدے انسان نخودے مخوڑوی تو سوچو کا کلا مور ایوا مور خپل بچی نا خفاشی مور در سر خبری نکوی مور در نمخ غڑوی اگرچه تا دا پر مڑی تیروی تا تا خوراک دیر کوی هر سکوی خوکا مخ در ناروی انسان تا داشی دیر تکلیف ویر کوی خوکا چیری بیا انسان نا خودی مخواروی دغا انسان بچکوی دغا انسان صدا محتاج دے دا اللہ رب العالمین. ای پروردگار مو گناہگار یو معصیت کار یو خپلو گناہانو مغفرت برا رجم شوی و ای پروردگار مو مل کرتا تا دا سوال کو ای پروردگار دا مولا حسین علیہ السلام وسطا دل کو آختیم وسطا دل کو کلا مولا حسین زلجنا نظم کی طرف ای پروردگار آختیم وسطا دل کو چکل دا علمداری کربلا دوی گلدستے شہید شولے ای پروردگار آختیم وسطا دل کو چکل پروردگار علم دوڑالی ازغر جنزا خیمو تروڑلا ای پروردگار آغ وقت وسطا دل کو چکل بڑا بیبی دا پلار جنزی تبی لوڑوی ای پروردگار مطول تد گناہان مغفرت وکی ای پروردگار تیر کال کی تیر رمضان نوسا پوری منکمی کتاہیانی شویدی منکمی گناہانی شویدی ای پروردگار آغو گناہان متم مغفرت وکی طول جامی سرویو یا ربی یا ربی یا ربی یا ربی یا ربی وإن أدخلتني النار علمت أهلها أني أحبك إلى
فقد كبر في جنب رجائك أملي إلهي كيف أنقلب من عندك بالخيبة محروما وقد كان حسن ظني بجودي أن تقلبني بالنجاة مرحوما إلهي وقد أفنيت عمري في شرة سهوي عنك وأبليت شبابي في سكرة التباعد من إلهي فلم أستيقظ أيام اغتراري بي وركوني إلى سبيل سخطي إلهي وأنا عبد وابن عبدي فقائم بين يديك متوسل بكرمك إلي إلهي أنا عبد أتنصل إليك مما كنت أواجهك به من قلتي استحيائي من نظري وأطلب العفو منك إذا العفو نعت لكرمك إلهي لم يكن لي حول فأنتقل به عن معصيتي إلى في وقته أيقظتني لمحبتي وكما أردت أن أكون كن فشكرتك بإدخالي في كرمك ولتطهير قلبي من أوساخ الغفلة إلهي انظر إلي نذرك من ناديته فأجابك واستعملته بمعونتك فأطاعك يا قريبا لا يبعد عن المعترف به ويا جواد لا يبخل عمن رجا ثوابك إلهي هب لي قلبا يدني منك شوق ولسانا يرفع إليك صدقك ونذرا يقربه منك حقه إلهي إن من تعرف بك غير مجهول ومن لاذ بك غير مخذول ومن أقبلت عليه غير مملول إلهي إن من انتهج بك لمستنير وإن من اتصل بك
من رحمتك ولا تحجبني عن رأفتك